ٺمري، گهوڙيء کي ٺمري. گهوڙيء کي ٺمري، گهوڙيء کي ٺمري. ان موئي نڀاڳي قادر کي به اڄ ئي پوليس کي وٺي اچڻو هيو. سٺو ٿيو امان سٺو ٿيو. ان موالي مان منهنجي جان ڇٽي. تنهنجي ته جان ڇٽي پئي. منهنجي مرچو کي پوليس ٻڌي وئي آ. هن کي ڪير ڇڏائيندو؟ پري ڌيء تون پريشان نه ٿي. مرچوء کي ٻڌڻ ۾ پوليس پهريون دفعو اها غلطي ڪئي آ. ٻيهر ڪونه ڪندي. رڳو پوليس وارا هن کان پڇا ڪن. پوء انهن کي پاڻهي ئي خبر پئجي ويندي ته هيء ڪهڙي مصيبت ڳچي ۾ پئي آ. ماسي، پوليس وارا وڏا ظالم آهن. منهنجي مرچوء کي ڏاڍو ماريندا. ڇو ماريندس؟ ڪهڙو مرچوء ڌاڙو هنيو آ؟ ڀاڄائي، تون ادا لاء پريشان نه ٿي. رات تائين پوليس وارا ادا کي پاڻهي گهر ڇڏي ويندا. خدا ڪري ائين ئي ٿئي. مون کي مرچوء کان سواء ننڊ نٿي اچي. مائي، توکي ننڊ اچي يا نه اچي، اڄ اسان کي سڪون جي ننڊ ايندي. قادن تو مٿان ڪيس ڪيو آ. چئي پيو توهان اسان جي چوري ڪئي آ. صاحب ڇا ٿو چئي؟ اڙي چوري چوري. صاحب قسم سان مون ڪڏهن به ڪنهن چوري ۾ هٿ ڪونه وڌا آهن. مان ته اڃا هاڻ شادي ڪئي آ. مان وڏو اشراف ماڻهو آهيان. پوء پراين ڇورن ۾ هٿ ڇو وجهندس؟ اڙي ڇوري نه چوري چوري. چوري چوري ته صبح سان امان مکڻ مان ٺاهي ڏيندي آ. هن وقت ته ڪونهي ڪا نه جو مان توهان کي کارايان. صاحب لڳي ٿو ته هي ٻوڙو آهي. گهوڙو؟ ڪٿي آ گهوڙو؟ ڪٿي آ؟ هن کان چوري باسرايو چوري. موري؟ صاحب هن چڪر موري ڪونه پوکي آ، باقي گوگڙو جام پوکيا آهن. چمچو سڀاڻي ڏئي وڃانء. بس ڙي بس، وات بند رک. اسان چئون ٿا اٽو، هي وري چئي ٿو گهوٻاٽو. اڙي پڇينس، منهنجو دماغ خراب ڪري ڇڏيو اٿس. اڙي مڪر ڇڏ مڪر. ماڪڙ نه ماڪڙ صاحب ڏاڍي رتل ڏئي. بس بس، ٻڌاء ته هيء چوري تو ڪئي آ؟ توريون صاحب توريون جام پوکيون آهن. بس ڪر ڙي بس ڪر. بابا صاحب مارو نه. ڇڏينس ڙي ڇڏينس، ڌڪ نه هڻيس، مان هن کان ٿو پڇان. نه ته دانهون ڪري سڄو ٿاڻو مٿي تي کڻندو. ڏس اسان کي بيزار نه ڪر ۽ پاڻ ئي پادر نه کاء. عزت سان ٻڌاء توهان مان قادن جي چوري ڪنهن ڪئي آ؟ صاحب ڇا ٻڌايان؟ اڙي چوري چوري ڪنهن ڪئي آ چوري؟ صاحب خدا جو قسم آ اسان وٽ ڀوري مينهن ڪانهي ڪا، سڀ ڪاريون آهن، هڪڙي ڪنڊي به آهي. اڙي ڀوري نه چوري چوري. ٻڌائيندو يا ڏيانء وات واري بندوق؟ صاحب اهو ته ٻڌايان ٿو نه، جيڪو پڇيو اهو ٻڌايانو. ماريو ڇو ٿا؟ اڙي سپاهي جاڙا، هن جي ڪنن تي وات رکي پوء پڇينس. اڙي قادن جي چوري ڪنهن ڪئي آ قادن جي؟ ها پوء اها ڳالهه ڪيو نه ته ماريو ڇو ٿا؟ مس مس سمجهيو اٿس. اڙي هاڻي ٻڌاء قادن جي چوري ڪنهن ڪئي آ؟ صاحب هڪ کوڙي ڇيڻ جي امان ٺاهي آ، ٻي ماڇي صابل ٺاهي آ. اهي ڏينديون ڪونه ڇو ته اسان وٽ گئس آهي ئي ڪونه. ڇيڻا توهان کي ڏينداسين ته پوء اسان باهه ڪيئن ٻارينداسين؟ اڙي وات ٻڌوس وات، هي مون کي چريو ڪندو. ٻڌي وڃي لاڪ اپ ڪيوس. سڀاڻي لائوڊ اسپيڪر گهرائي پوء پڇنداسينس. هل ڙي. ڪاڏي؟ هل هل. ڪاڏي؟ ٻڌايان ٿو ڪاڏي هل. هي موليون ماڻيندو ٻيو ڪير ماڻيندو. ڏتئي ڏتئي مولو موندي تلامت جلدي هليو ۽ دياني تان نتا تلن. تون ته وڏي ڪا درويشياڻي هين، توتي ته جيري پڙ وجهجن سائين. پنج رپيا جيڪي نذراني جا پوندا نه، ان مان منهنجو پيالو ٺهي ويندو ۽ تون به مشهور ٿي ويندينء. تون ڌيلي ڦل وڌندين مون تي متان ۽ مان ولي ٿاٻ وٿي ڏٿان ته تون مون تي ٿاڌي ٿو دولو وٿي ڏيندين. پل تون ته پل وڌندو ٿو ٿوتين. هڪڙو ڏينهن ضرور ايندو، توکي هٿن ۾ جوڙو ڏئي ۽ تنهنجي هٿن تي ميندي هڻي توکي لال ڪنوار بڻائي وٺي ويندس. اهو ڏينهن الائي تڏهن ايندو، جڏهن پوڙها ٿي وينداسين. پڪا هجون يا پوڙها، پر شادي ضرور ٿيندي. اهو ان مواليء جو توسان واعدو آ، پر ٿوري دير لڳندي. تنهنجي امل دا مانو اٿ اٿ ٻالن دا پيئن. ماڻهو بي صبرا ٿئي تڪڙ ڪندا آهن، اسان موالي تڪڙ ڪيون ئي نه. تون تو نه ٿڌلندين مولو، ڏٿ ڌائين، منهنجي ڏن ٻئي دل تي هلي ويندي ۽ تون توالو ئي ملي ويندين. ائين نه ٿيندو پوپري، مان اڄ جو اڄ بابي ۽ امان سان صاف ڳالهائي ٿو ڇڏيان ته تنهنجو رشتو وٺڻ اچن، پر تون به پنهنجي ماء کي راضي ڪجانء نه. موتل موتل، مان وڃي امان تي لادي ٿي پيان. اتي نه پوپلي آهيان ته ڏکي پوپلي. ڪير ماڻيندو ڪير ماڻيندو نچندي ڪر هاڻي مان مولو ئي ماڻيندومانء. مون سمجهيو توهان اڄ منهنجا مهمان آهيو، پر توهان ته ڪنهن ٻئي جي دعوت تي پيا وڃو. ماسات، وڃان ٿي مائي صابل ڏانهن، وڃي حالي حوالي ٿي اچان.